أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين، ولعنة الله على أعدائهم أجمعين. أما بعد، فقال الله تبارك وتعالى في محكم كتابه الكريم ومبرم خطابه العظيم: ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين. خداوند علی اعلی قرآن مبین میں دینوں کا تلبیت: وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا. Suçuyla istitaat sonlarına kula lazım min vacibin istitaat songan po la hacla gayet po vacib. وَمَنْ كَفَرَ فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ عَنِ الْعَالَمِينَ. Suci hacla amdan ko se taraklatlarına, skürtlarına ko kafirin. Hac ke şeva penu ko Yahudi din benu şeyin ya Nasrani dinino. Hacci khala قسم سميت حج تمتعتك، حج أفرادك، حج قران. قسم سم دوسرے متے بحث بجینیو حج تمتع نو. حج تمتع کالا قسم نصف: حج تمتعتك، حج قران. علماء کرام عظام سيك أسد بن زيد حجي سيك واجب گئين حج دس کے بکا کو بالغ دوپا، عاقل دوپا اور مستطاع دوپا اور استطاعت. حج لقسم سمسوم، حج قرانتيك، حج تمتعتك، حج أفراد. الحج على 3 أنواع: حج التمتع وحج أفراد وحج قران. والأول هو طبقة كل من كان محل سكناه سجك كان دوك بمالسو شدنا محكام بشدنا مكة بيعطو 88 كيلومتر تونا لنادى سجكوكا على حدة كسبناي محل فده حسابي النارنا يعني يشبينا 100 كيلومتر. فمكة أقل من مقدار المذكور. حج تمتع فقط واجب على الغالب المؤمنين كلها مؤمن أما بك. اور حج تمتع عبادتين. حج تمتع لا عبادتين، عبادت نصف. حج تمتع كرينو عبادت نصف. أول بالجذر عمره تمتع، يسرك حج تمتع. واجب عمره تمتع بخط بولا چیز غافل واجب.
بس چیزوں چندن نارنا اول کا میقات كنا احرام چه ما يتواجب ميقات بدون لا يد دوش مسجد شجرة دلمنم لكنا إحرام چه ما يتواجب چك يسرد کا طواف یا اتوا کعبی کندرے مرب دن کور تو واجب يس سمر ذکا مقام ابراہیم کا بھیارکات مثل تو واجب سم وزیر ذکا سعی دے تو صفا مروہ برنو سعی دے تو فیک واجب جی غیر ذکا تقصیر دے تو یا اسماری سے نچن جوتوبت یا گوش سے نچن چیک یا صدال پتوبت جو دا تفسیر ہے جس چیز وہ عمرہ تمتع فریض واجب ہے حج تمتع لا چیز چکسون واجب گئی حج تمتع لا عمرہ تمتع تو سے عمرہ تمتع پر ملا دی نوگت سو سمکی کھنا یا رمضانی کا میقاتی کھنا یا مسجد شجری کھنا احرام چیغت دے نوگت مکی کا تھننا مکی کا طواف بيت طواف جوكتو شاطر كان يثبت دو جوكتو سعي بيت صفا مروة برلا دو جوكتو تقصير دي چيزغو حج تمتع عمره تمتع درد وحج تمتع بنو چيز چكسو واجب دنا واجب چيز نسنارنا اول کا مکی خنا احرام چيما حج عمره تمتع بيس chance دهنا کو حج تمتع بیا فرض یا احرام شهد ٹھیک يسرد کا وقوف بالعرفات ورقوي جعلا عرفات کا توقف بیتو واجب ذو الحجير بلا لما زواج ہو بکنا تا شام تھر جاتو دے ہدو پیتو واجب سمرز کا اول پچنزو احرام پو واجب یسر کا توقف ہوئے تو عرفات کا و سمرز کا چندن نارنا مزدلفة مشعرنا ده غاية واجبين ده دوب بين سان بدي سانلا تا يماشر بيابو ده دوب بين واجب عرفاتي كيغا مزدلفة كا مشعري كا وجيرز كاتشندا نام جامراي عقبالا ضاب هم يطور ضاب ضد بكا شافا هم بيجيلي كدوز غير كاتشند النارنا يا نحر بيت يا ذبح قرباني بيت كموينا نحر بيت دو بان النارنا كو ذبح بيت دو واجبته ترورز كاتشند حلقة شعر الرأس جوغا ما براس تاميت شوف سامحني جوغا ما براس تاميت واجب منايكا دهنا كوة ديا كعبي مكي كعبي كوة دوزنيا طوافت طواف واجب طواف جبتو شارع كان يزمع حضرت إبراهيم المكاني كا شارع كان يزبط واجب دو شعبيات في جبتو يا صفا مروة بربنو کو سعی بیت تو واجب شیر سکندن دارنا طواف النساء بیت یا حلقہ بدن فرد فرد دو جبتو صلاة طواف النساء طواف النساء جبتو پیارے کرنیس واجب
Şuna senin de narına minayka dukmayet po. Çişik na şuna sen po minayka dukmayet po vacibin. Yüksü senin de narına Ramel Cemaray Salasa ya Ramiyetin Jarda Hamayet po Cemaray Salasa na masasumda. This is Chuksumpo, Hajj Tamata Bari Wajib, Chisra Umray Tamata Bari Wajib, Maladi Kana Samhan Kunda, Di Wajib Kun Malikum Wasim. ومن كفر فإن الله غني عن العالمين. سوچی سی ترک سے صحت خان دکھ سے ما استطاعت سون سے خوشی حاجی ترک سے نرنا کو کافر کو نشنین چی کو یہودی چھوسی سون سے خوشی یا نصرانی دی دوسو گندے مناسب سے بھی بحث کن چندت نرنا حج مندوب کو نبھری ان حج واجب کو نبھری میں چنانکہ بسیار حاجی ما حاجوں سے نماز واجب افیاقو گاہ ضائع بچوت حج لگوید لمنو یا افیاقو گاہ قضا بچوت یا افیاقو تیمم ندسبت شیعت پر ندرسه یا خو سامه که دوست نا پیاق بید یا محمل کنه دوست پیاق بید یا گنچه سو چھڑو دوست یارگو چھڑو دوست خور پیاق بید نماز بخانات در حدیث دیون ناما چندت نانونا غنا گنده نوزس ده پیاق چیک صلاة الفریضه شخصك برابر خداي كذا 1000 حج و1000 عمرة حج صنعك عمرة صنعنا برابر فبشاق بنا مواقع بدك وقت كن بيا को कज़ा को बिचुक पर फुल में तामल छोटू कंचल को रिफ्या में बिया रो छोटू तो सब्या में बिया तेमुन बे समेवा हज्जतुल वदा नो के शेख सदोक से ثواب أعمال حج ثواب نو آخر جلد بيستم بحال جلد هذا بحال يشي جلد آخر بنو على ما مجلسي رواية بيت رسول خدا صلى الله عليه وآله كيف يقشدنا ومن خرج حاجا أو معتمرا فله 100,000 درجة كويا حج لغات يا عمرة لغات ده صوبيدا حاجونا غمبي استسبو غمبات عنده غمبي استسبو 1000 بكل خطوة حتى يرجع 100,000 صوم بجا गुम्बिसिस को 7,000 हसना कोई आमल दफ्तर नूर जावेन अब दस्तर गुम्बिसिस को 7,000 हसना ويمحى عنه 100,000 سيئة कोई आमल दफ्तर नूर गुनाह कुन शीघ्र फहमत 100,000 सय्या गुनाह 100,000 ويرفع له 100,000 درجة को क़यामत ज़ाला को दर्जों थोचुगत 100,000 दर्जा ये सवाब गामा हज बेहम करे बरियत पिन حج عمره قصد کا کھونا نبیوں بھی کرنا تعلق سے
ما نترجعتون جو परिणाम दि हिसाब व सवाब जैसे दि हिसाब व सवाब खुदा से शुद्ध बेसुक जो परिणाम छोसे छो म्यों से दीदी छो म्यों गामा हज लशख्स पा गाहेद गोखान को निसे कल दुर्लगा यम्बो स्नो किरे यार्सा किरे कौन से कजोना मावी कजोना गोइंदा गाहे कौन से दुर्लगा गाहे दे से दुर्लगा अलावा खिला सा मगन में कांचन होगा देशा बसवा दो सिंपा بحال كسل بمات وكان الإمام الحسن عليه السلام إذا حج ماشيا إمام حسن يقول نعم حج بالنار ندل جاسفا كان وربما مشى حافيا قاهي كان جنبه كلا سميت كان جنبه بالجاسفا وأيضا في البحار رواية أن الحسين بن علي عليهما السلام إمام حسين يقول حج لشخصها حج تعمل سمامسي حج 25 حجة حج يستغى فيران يستغى مكيكا حج لشخصها إمام حسين يقول دونا गाहे कोई व्यापार दुर्ले शास्त्रा यद यम्मो इतने यार्तो यम्मो योला किधर सोमा कोई व्यापार दुर्ले शास्त्रा एक हदीसिक در किताब हज बिहारिनो मानी अखबार शोबिनो अज हजरत सादिक अलैहिस्सलाम इमाम जाफर सादिक अब्बासी से अना रिवायत बेत सूची से मजलिस की नो 1000 मरतबा दर एक दफा मज़चिक लदू से ये मज़चिक बेनू मजलिस फेरा सोचिक बुगो याद खो चलो माशाअल्लाह 1000 मरतबा खो सजर करना या लोगों नो खो हज ले खदमें अगर खोले इस्तेदान मसों यालो न मथन नाना खना नाले मिसे कोई उम्र को दराज को जो दुरुमा को जुगत ता हज थन मतो को मिशाइते وآخر دعوانا الحمد لله رب العالمين مردم يوم نازك وشدة حج لقايتي حج دابتك ومهيتي اللهم صل وسلم وزد وبارك